یو خو اخلاص ضروری شو دی مقابل کی ریاکاری پا انسان کی راضی اغی نزان ساتل لازم دی اللہ عز و جل فرمائی اے دا ایمان خاوندانو تاسو خپل صدقی ورکڑی شوی پس باطن او تنگولو بانی ما برباد وی کالذی ینفق ماله رعاء الناس پشان دا آغا چا چاگا ورکی صدقی خپلی دا پارا دا خودن خلکو تا دا اراده دا چیر دا خلق را تغٹ سخی سے بوئی دا اراده دا چی خلق زما تعریفون استعینی ہو کی پدی صدقو بانی ولا یؤمن باللہ والیوم الاخر او اللہ بانی ورز دا آخرت بانی ایمان لرون کے ندے نوی دا پشان تی ریاکار بزان ننجوڑوئی دی آیت مبارکہ کی ددریو خبرون من آخکاری یو اللہ عز و جل دا من او ازان من اکی چی تاسو با دا صدقی ورکول نا پستا تنگول نا زان ساتا اثباتا نا احسان جتاول با نکوی او ازیت با نورکوی دا دو خبری دی خود دی سر دا منگو تاسو تا سمجھاوی چی دا دی پا وجہ دا انسان صدقی بربادی گی سنگ بربادی گی لکا چی سنگ در یاکار در یاکاری پا وجہ صدقہ بربادی شی اوز در یاکار چی در یاکاری پا وجہ صدقہ کما بربادی گی اگیل پار اللہ مثال ورکی وی داغی دسی مثال دے لکا یو کانے دے ہموار پاگی دا پاس اس خورا پرتا دا اوز داغی خورا باندی تیز ترین باران رش او آغا خورا دے دیکانی نا مکمل یوسی نو آیا داغا انسان بیرتا واپس آغا خورا را جمع کولو بانی وست لری اخو تی بو یوڑا اخو چی کم دے کی کمی ذریع تقسیم شی آغا علم و سلات دے چا کم دنیا تا لارے سنگ چی داغا ذرات واپس چی کم پا دے خورا پا شکل دیکانی بانیو دیکانی تا واپس را جمع کول دا چاواز کی ندا ٹک دے تا پا نورا خورا واچے لیکن آغا خور زرری آغا تنشی راجع مکولے نو دق قشان در یاکار در یاسر ورکڑے شوی صدقی عجر بانے ہم در یاکار کامیابی دے نشی اغم دق عجر نشی منتلے لکسنگ چی دا سڑے دا خورا واپس آغا زرری نشی راجع مکولے نو عزت مندو دا خود در یاکار در یا پا وجہ بربادی در صدقی تاسو آوری دا اس ورسر مثال اللہ ورکی چیز باطن و تنگول کمی صدقی بسی تاوکرون داغی پو وجہ ہم دا دی ریاکار پشان تستاس دا صدقہ بربادی گی سنگ چی دی ریاکار دا بربادی گی نو دسی دا آغا چا صدقم برباد دا چی آغا دا صدقی ورکول نپس تز باطن و تنگول کئی نبی علیہ السلام یو سخ وعید بیان کردے پاغی کی یو آغا مالدارا چی کم بانی بہوری جہنم گرمولے کی گی چھے آغا صدقی خیڑی ریکڑی دی اللہ بے میدان حشر کی را پیش کی تپوس بتیو کی چھے تالا ما مال در کڑو تا پا کی سو کو دے بو یا اللہ ما چھے کم دا خیر زین لی دل پاغی کی ما دا اولگو او استاد رضا دا پارا ما دا خرچ کو اللہ بو توی دروغ دیوئی تا خود دیل پارا دا خرچی کولی چھے تا تا لوی سخی سے بوئی لیش او آغا تا تووئی لیشو استاد پارا بل سشے نشت سوا دا حور جہنم نا نو الٹا پڑ مخبوئے دے راخ کلشی حور جہنم تا حدیث اگد دے دا مجاہد فی سبیل اللہ دا غی مثال او دا عالم دین چی دیب پا دے خپل عمل کی ریاکارانوی نو دا دوی تذکرم پا کرا غلے خود دغا صدقہ ورکون کی چی ریاکاری سر خپل صدقی بربادی دا مثال ہم پا کی نبی علیہ السلام ورکڑے اللہ دیم دے حال نوست دی